سر توسان لڳي سنڌڙي، سر توسان لڳي سنڌڙي. ناظرين خبر آهي غوثپور مان جيڪا اوهان سان شيئر ڪيون پيا غوثپور شهر جي هائير سيڪنڊري اسڪول ۾ اسڪول انتظاميا پاران جي ٽي اين نيوز جي سڏ تي هر سال جيان هن سال به ثقافت جو ڏهاڙو ملهايو ويو ثقافتي تقريب ۾ سوين اسڪولي شاگردن استادن شهر توڙي علائقي جي معززين ۽ صحافين وڏي تعداد ۾ پڻ شرڪت ڪئي. ان موقعي تي اسڪول جي شاگردن اجرڪ ۽ ٽوپيون پائي سنڌ جي ثقافت کي اجاگر ڪيو. اسڪول جي شاگردن طرفان مختلف موضوعن تي ٽيبلوز، خاڪا پيش ڪري قومي گيتن تي جهمريون هڻي خوشي جو اظهار ڪيو ويو. اسڪول جي پرنسپال غلام رباني ملڪ ۽ ٻين استادن جي ٽي اين نيوز سان ڳالهائيندي چيو ته اسان هر سال جيان جي ٽي اين نيوز جي سڏ تي ثقافتي ڏهاڙو ڀرپور طريقي سان ملهائيندا آهيون ۽ هن ڀيري به عيد جي خوشين وارو ماحول بڻيل آهي ۽ هر طرف سنڌ جي ثقافت کي اجاگر ڪرڻ جي ڪوشش ڪئي پئي وڃي. هر وقت آگاهه رهڻ لاء ڏسندا رهو G T N web news Ghauspur. بسم الله الرحمٰن الرحيم هي اسان جو جيڪو ثقافتي ڏهاڙو آهي اسان جي هڪ عيد جي مثال آهي جيتري خوشي اسان عيد ۾ ڪندا آهيون اوتري ئي خوشي اسان هن ثقافتي ڏهاڙي تي ملهائيندا آهيون ۽ ان کي باقاعده جوش ۽ جذبي سان ڏٺو ويندو آهي ۽ هميشه هي ثقافتي ڏهاڙو اسان لاء هڪڙو ائين سمجهو اعزاز آهي جيڪو اسان هر سال ملهائيندا آهيون ۽ ملهائيندا رهنداسين. جو هر سال اسان سان اهو تعاون ڪندا آهن ته اسان جي جيڪو آهي سنڌ ثقافت تي جيڪو آهي ڪلچر ڊي تي مهرباني ڪندا آهن ان جي لاء جيڪو آهي اسان هر سال جيان عيد وانگر ملهائيندا آهيون جيڪو اسان اسٽيٽمينٽ هوندا آهن مختلف اسٽيٽمينٽ هوندا آهن ان ۾ ٽيبلوز هوندا آهن تقريرون هونديون آهن اهو جيڪو آهي. سنڌڙي. تنهنجي دشمن سان ڪيو ٺاهه نه ڪو ٿيندو، ڪيو ٺاهه نه ڪو ٿيندو. تنهنجي دشمن سان ڪيو ٺاهه نه ڪو ٿيندو، ڪيو ٺاهه نه ڪو ٿيندو. قربان توتا هي قربان توتا هيء جان ۽ جندڙي. سر توسان لڳي سنڌڙي، سر توسان لڳي سنڌڙي، سر توسان لڳي سنڌڙي، سر توسان لڳي سنڌڙي، سر توسان لڳي سنڌڙي. عمران علي جو توسان وچن آهي، توساڻ وچن آهي. بجراڻي بيوس جو توسان وچن آهي، توساڻ وچن آهي. قربان توتان هي قربان توتان هيء جان ۽ جندڙي، سر توسان لڳي سنڌڙي، سر توسان لڳي سنڌڙي، سر توسان لڳي سنڌڙي، سر توسان لڳي سنڌڙي، سر توسان لڳي سنڌڙي. قربان توتان هي قربان توتان هيء جان ۽ جندڙي. سر توسان لڳي سنڌڙي، سر توسان لڳي سنڌڙي، سر توسان لڳي سنڌڙي، سر توسان لڳي سنڌڙي، سر توسان لڳي سنڌڙي.